السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت میرے خیال ہے خوش وسدے پئے ہوسو، امن امان ہوسو، اللہ کرے خوش وسدے رہو۔ سارے ݙیکھݨ والے بھراویں کوں سلام۔ تے تساں ݙیکھدے پئے ہو نادر عباس ورکر ولاگ یوٹیوب چینل، تے ایندے اتے اساں ہر آئے روز بلکہ ڈیلی دی اساں کوئی نہ کوئی کم دی ویڈیو اساں بݨا تے بھیجیندوں۔ تے اڄ وی اساں ہک نویں ویڈیو نال تشریف گھن تے آئے سے۔ تے اے پلستر کریندے پیوں، ہک سائیڈ تھی ڳئی ہے، دیوار ڈھڳ لمبی ہے، ہک سائیڈ پلستر تھی ڳئی ہے۔ تے ہݨ انشاءاللہ ݙوجھی سائیڈ جیڑھی ہے او وی پلستر کرݨی ہے۔ استاد اقبال صاحب لڳے کھڑے ہن، بڑی گرمی ایں ٹائم پمدی پئی ہے، اتوں تلوں استاد اقبال دے پسینے نکلدے پن۔ تے اے ہݨ چھاپ لڳ ڳئی ہے، چھاپ بݨیندے پن، اوں توں بعد ولا تلے والی سائیڈ کرݨ توں بعد جیڑھا ولا اوں توں بعد ݙیکھسوں کیا کرݨا ہے۔ تے اے تساں ݙیکھ سڳدو، اے جیڑھی دیوار تھی کھڑی ہے، اندر اندھیرا ہے پیا، ایں سانگوں کجھ کلیئر نہیں پیا نظردا۔ باقی اے ݙیکھ سڳدو، صاف ستھرا پلستر تھیا کھڑے ماشاءاللہ۔ تے اے چھاپ بݨی کھڑی ہے، استاد اقبال صاحب جیڑھے ہن اڳی تے مزید چھاپ بݨیندے پن۔ استاد جی کیا حال ہن؟ گرمی دا حال ݙیو آ۔ استاد جی گرمی زیادہ ہے۔ اچھا۔ چھت اتوں گو دے کھڑ تے کھڑے ہیں، چھت اتوں ہک سیک ݙیندی پئی اتلا اپݨا۔ صحیح۔ تے ٻہوں گرمی زیادہ ہے میاں، پلستر دا کم انشاءاللہ شروع تھی ڳئے، ماشاءاللہ۔ صحیح، صحیح، ماشاءاللہ۔ چلو اندر دا کم نہ ہے، چھاں دا نہ ہے بھیا۔ صحیح، صحیح۔ اے آ۔ اے اڄ تھی ویسی مکمل ماشاءاللہ اے دیوار؟ انشاءاللہ، انشاءاللہ اے دیوار گھنٹے دے وچ وچ انشاءاللہ مکمل تھی ویسی۔ چلو ماشاءاللہ۔ اے سر ݙیکھو، اے دیوار جیڑھی ہے انشاءاللہ گھنٹے دے وچ اساں پوری کر گھننی ہے۔ اے تلویں سائیڈ راہندی پئی ہے۔ ہݨ باقی ڄلدے ہیں استاد نادر صاحب کنے، او اڄ اساں کنوں کجھ دور دور کھڑے ہن، تے اڄ انہاں نال ڄل تے ڳالھ مہاڑ کریندوں، انہاں نال ملویندوں تہاکوں، ملدوں استاد نادر کنے۔ اے کل سیڑھی چاڑھی ہاسے، زبردست سیڑھی چڑھ ڳئی ہے ماشاءاللہ۔ تے اے ݙیکھ سڳدو، اینکوں ہݨ پاݨی شاݨی وی لاتے سے تھوڑی دیر پہلے۔ ݙو کمرے، ہک برآمدہ، سیڑھی، واش روم، زبردست ماحول بݨ ڳئے۔ استاد نادر صاحب وی نظر آ ڳئے میکوں، انہاں نال وی ڳالھ کریندوں۔ اڄ اساں کنوں علیحدہ تھئے کھڑن، اے وی پچھدوں اڄ خیر ہے سئیں، اساں کنوں علیحدہ تھئے کھڑے ہو۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام، کیا حال ہے زاہد بھائی؟ الحمدللہ، الحمدللہ، اپݨا سݨاؤ۔ ٹھیک ٹھاک، اساں تہاکوں چھاواں چھاواں لا کے تے آپ دھپے کھڑے ہیں اتھے۔ جی اسیں اڄ ݙیکھدے پیوں کہ تساں سویر دا پسینے دے وچ جیویں نا کہ فل دھاندی کھڑو۔ جی جی، کیونکہ ٻاہر دا کم ہے، ݙو بندے دا کم کونا ہے نا اتھاں کٹھے کھڑݨ دا۔ صحیح۔ ول میں آکھیا چلو اقبال صاحب اڄ تساں چھاں تے کھڑ گھنو، اساں آپ دھپ تے کھڑ ویندے ہیں۔ صحیح، صحیح۔ اے واش روم بݨاوݨا ہے، میں آکھیا چل واش روم اساں بݨا گھندے ہیں تے اقبال کوں میں آکھیا توں دیواراں پلستر کر گھن۔ انہیں دیواراں پلستر کیتے نے، اپݨے ویوراں کوں ݙکھا کے واش روم بݨایا سے۔ اے واش روم توں بعد جیڑھا ہے نا، جیڑھا ٹائم لڳسی انہوں تے لڳسی، باقی جیڑھا ہے ول اقبال سئیں نال ہیلپ کرویسوں۔ اے سر، اے واش روم تیار کریندے پیوں۔ اے دیوار لڳ ڳئی ہے، اڄ اے دروازہ وی لڳ ڳیا ماشاءاللہ۔ اے سائیڈ دی دیوار ہے، اے ہݨ 4 انچ دیوار لڳدی پئی ہے، استاد نادر صاحب لیندے پن تے زبردست کم تھیندا پئے۔ تے گرمی دا حال ݙیو استاد جی۔ گرمی دے ول ݙیکھ گھنو نا، گرمی تے دھواں کڈھی کھڑی ہے۔ گرمی دھوئیں، واقعی گرمی دھوئیں کڈھی کھڑی ہے۔ اللہ پاک رحم کرے کہ ہک ادھ ݙینہہ موسم ݙو ݙینہہ صحیح رہی ہے، ول اوہو کم 30 تے پہنچ ڳئے۔ اڄ دے درجہ حرارت میں تھوڑی دیر پہلے ݙٹھے 50 توں وی کراس کیتی پئی ہئی۔ باقی اللہ خیر کرے کہ کم تے کرنا ہے نا۔ تے ݙوجھا جیڑھا ہے، باقی ساݙا چینل نادر عباس ورکر ولاگ کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو، مہربانی کیتی کرو۔ ݙٹھے وے ساݙے حالات، ایݙے وی محنت کریندے ہیں تے ایݙے وی محنت کریندے ہیں۔ باقی سب ویوراں کوں، بھیݨیں بھراواں کوں، سارے کوں السلام علیکم۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔